اتکی شیشیا بستا۔ بلے کلبرے گانا ہا شاعر نیست۔ اگاں کلبرے گانا ہا شاعر بوتیں، شاعر الفاظ چار آں یا پنچ آں۔ ہر یکے کلبرا جنت دگہ چار الفاظ وچ اوتی نیمگا پکا، اے غلط ایں۔ ما منتواراں واجہ عبداللطیف صاحب ءِ، واجہ خالد بلوچی ءِ، واجہ مئے ہدا بخش جان چال امارات دبئی، ابو ظبی ءَ چہ، واجہ عزیز جان و مولا جان ءِ، اے دگہ دوست براتانی۔ کلبر ءِ گانا واجہ بستا غلام دادین ءَ۔ ہر کس کہ گوشی کہ من بستا، گڑا آئی ریکارڈ ءَ را دے پما، من یہ جست کئیں کہ برے چطور بستا یہ کلبر ءِ گانا۔ یہ غلام دادین ءَ بستا، مئے پلابا نندوکیں۔ ہر کسی گوشی کہ من بستا، حقیقتیں گپے نہیں آئیے۔ یہ غلام دادین ءَ بستا۔ گڑا ملکاں واجہ ڈکال بیت۔ ملکاں ڈکال بیت گڑا کہتیں وشیں سالے اور کلبر بہارگاہ بیت۔ گڑا ہر یکے وتا مال دولت باز بیا وقت زمانگاں۔ اے لڈاں رواں کلبرا وتا داراں۔ کلبرا کہ داراں گڑا کلبر بہارگاہ بی۔ گڑا غلام دادین ہمدا یا خیال کیت۔ نوں گڑا واجہ کلبر ءِ گانا ہا واجہ مئے غلام دادین جوڑ کنت واجہ۔ ہم جنتے پدا۔ اے وڑا جنتے۔ اڑے کلبرا ری بیگواہ می بارگے۔ گل نے سرا لے می بارگے۔ نشتہ ملوری کے دوست۔ دست شتڑے۔ گڑا اسی وڑا مارگی ما لوٹاں و کاراں بنداں وتی ملک ءِ سرا۔ دیما اسپست و جوے پیش کناں۔ بوجنی مہارا بندنی سرم سادا ما سواری بین دی پلال میتگاں۔ کہ مارگی لوٹاں و کاراں وتی ملک ءِ سراڑے۔ ما مارگی لوٹاں و کاراں وتی ملک ءِ سرا۔ من سوار بیتا ما ماری گپما لال میتگ۔ دلبرا نشتہ گمی دست شت دیمی بارگ، دیمی بندل، دیمی بارگ، نشتہ ملوری کے دو دست شت۔ منتوار واجہ استاد عطا اللہ، تئی دل ءِ جہلانکی ءَ مارا تو سازے پیش کو کلبر ءِ درگت ءَ۔ نوں ما رویں واجہ محمد میناب کمبری ءِ کرا کہ آ گوں ما ساڑی ایں۔ واجہ محمد میناب کمبری، ما ترا جست گریں کہ کوہ زندان ءِ بابت ءَ و سنگ بشام ءِ بابت ءَ مارا سرپدی بدے۔ جی محمد جان۔ بارگاہ فصلا مال برن ہمودان۔ اسم منطقہ کوہ زندان، کوہ زندان۔ یعنی ما جدیم کہ بلوچستان کوچہ کنن، اکان ہمی مینا دیگہ ایشان گرن زندان کنن، بعد زندان کہ فرار کنن، ایشان رن ہمی کوہ پناہندگی گرنتی نہ، بعد معروف بوتہ بہ چی؟ کوہ زندان۔ یعنی کوہ زندان، انٹرنت ہم بجنی بالا کاری پکنن۔ بعد معروفی کوہ زندان، یعنی یہ منی اجداد نیکشہر کہ کوچ کنن نہ، شہر بہ شہر، شہر بہ شہر، بعد ای دانکا میناب آقا، ایشان گرن زندان بند چہ بند، دگہ زندان آقا فرار کنن، فرار کنن کوها زپ بنتی۔ بعد معروف چی کوه زندان، این ہمشانی کہ زندان فرارش کرتہ، ای دان آتکن دگہ کسی ایشان نگری۔ بعد معروف چی کوه زندان۔ بعد بشام سنگ ہمودانه۔ و یک کناری ہیں، تقریباً ای سنگ بی 70 کیلو بہ بالا ہیں۔ چشم عزیز، حتماً بہ امید خدا۔ منتوار محمد جان جی، سنگ بشام بابت نوں بارے چیزی مارا کوچ بگوش۔ کرے سوار بوتنه، تقریباً بہ سال 73، 74، آ زمان چو گوشی پہ کار نبوتنه۔ ولی یک داستانی تی خدمت تعریف کنم، منی کوها ملک نه۔ یک سنگی ہے بہ نام سنگ بشام، سنگی نه۔ حالا ای حکایت سنگی طوری منی واجہ، یکی از قدیم گوشن بلوچی یک شتری گم کن نه۔ حالا شتر تی شہر گم کن، با یا دوزی شترا برنتی کجا؟ کوهستان آقا۔ بعد ای بشام صاحب اشتر بی۔ پی جان، پی جان، بلے، ری بلے بہ کوها، پا یک کمی ہمی دوز واسپیدہ۔ حالا شترم بسن بہ کنار آقا۔ بعد دوز بوتہ کہ چہ مردمی ہمہ بہ تنگش آورتہ۔ بشام آقا چہ کار کن؟ یک سنگ بی تقریباً 70 کیلو پہ پالا بی۔ ایشیا بدان دکن ازان بہ مدینہ سر دوزدا، ہم دوزد ہم جا مرگ بی آقا۔ بعد شترم باز اکنت، تعریف ملکا۔ بعد آقا ملت ہموکی راحت بودن دست دوزدا نه۔ حالا معروف انت ای سنگ بشام، سنگ بشام تی کوهستان ما نه۔ ہمے منی فامیل چہار نفر ای سنگ بلندش کرتہ، دگہ ہمہ کسی نتان بلند کن۔ حالا دور انت، اگہ نہ من برم اگہ تی ارسال مکو، دور انت نه۔ ولی سنگ بشام بہ منی کوها معروف انت۔ وشدل و وشنام بات منی واجہ۔ اللہ تی روزگار مراد بکن۔